ክርስቶስ ተንሥአ እሙታን ብዓብዪ ኃይሊ ወስልጣን አሰሮ ለሰይጣን አግዓዞ ለአዳም ሰላም እምይእዜሰ ኮነ ፍስሐ ወሰላም። መንፈሳዊ ግጥሚ ቶማስ ሐዋርያ ምስክር ትንሣኤ። እቲ ጥርጣሪኡ ንዓና ዝጠቐመ ምስጢረ ትንሣኤ ብኢዱ ሒዙ ዝተገረመ ቶማስ ዲዲሞስ ፀሓይ ሓቂ ኮይኑ ንምስክርነት በቕዐ ዳህሲሱ ጎኑ ከይርአኾስ ኣይኣምንን ዝበለ ብትብዓት ጎይታ ኣይጸልኦን ኣይረሓቖን ብቁጥዓት ብፍቕሪ ተመርሰ ንሓደ ሰብ ኢሉ ዳግማይ ትንሣኤ ኮነ ብርሃን ዝመልአሉ ናብዚ ኣምጽእ ኢድካ በሎ ነቲ ትሑት ኣማን እምበር ኣይትኹን ጡርጡር ኣብ ህይወት ቶማስ ጎኑ ዳህሰሰ ረአየ እቲ ምልክት ጎይታን ኣምላኻይን በለ ረኸበ ህይወት። ጎይታ መሓሪ ንቶማስ ዘድሐንካ ንዓና እውን ተረኣየና ኣብቲ ጸልማትና በዓል ዳግማይ ትንሣኤ ይኹን ናይ ምስክር ልብና ይምርሐና ናፍቲ ናይ ሓቀኛ መንገዲ ክንመላለስ ክንነብር ከምቲ ቶማስ ዝበሎ ንዓናይ ንሙት ምስኡ ንሕና እውን ንስዕበካ ቃልካ ክንሕሉ ብሰላም ኣውፅአና ካብ ናይ ጥርጣሬ ባሕሪ ክብሪ ንዓኻ ይኹን ንዘለዓለም ዓለም ፍጹም ተመስገን ፈጣሪ ክብሪ ንዓኻ ይኹን ንዘለዓለም ዓለም ፍጹም ተመስገን ኣምላከ ፈጣሪ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም ክርስቶስ ይብዛሕልኩም ስድራ ልዑል እግዚአብሔር ቤተሰብ ማይን ዩቲዩብ እንኳዕ ንዳግማይ ትንሣኤ ብሰላም ኣብፅሕና ኣብፅሐኩም። እዚ ዕለት እዚኣ ሰንበት ዳግማይ ትንሣኤ ተባሂላ ትፅዋዕ። እዚ ከዓ ታሪኹ ምስ ሐዋርያ ቶማስ ዝተተሓዘ ታሪክ እዩ። ጎይታናን ኣምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ሳልሳይ መዓልቱ ብሓይሊ ስልጣንን ግርማ መለኮትን ንሞት ስዒሩ ተንስአ። ጎይታናን ኣምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ካብ ሙታን ተንስአ። በዚ ከዓ ናይቶም ዝሞቱ በኹሪ ትንሣኤ ኮነ። ኣብ ዕለት ትንሣኤኡ ሰንበት ምሸት እቶም ደቀ መዛሙርቱ ነቶም ኣይሁድ ስለ ዝፈርሕዎም ማዕጾ ተሸጊሩ ነበረ እሞ ጎይታናን መድኃኒትናን ኢየሱስ ክርስቶስ ኣፍታ ተኣኪቦምላ ዘለዉ መጺኡ ኣብ ማእኸሎም ደው ኢሉ ሰላም ንዓኻትኩም ይኹን በሎም። እዚ ምስ በሎም ከዓ ንሃዋርያት ኣእዳውን ጎኑን ኣርአዮም። እቶም ደቀ መዛሙርቱ እውን ንጎይታ ምስ ረእይዎ ተሓጐሱ። ዮሃንስ ወንጌል ምዕራፍ 20 ፍቕዲ 19 ክሳብ 20። ኣብዚ ግዜ እዚ ግና ቶማስ ሐዋርያ ምስኣቶም ኣይነበረን። ቅዱሳን ሐዋርያት ጎይታ ከም ዝተንስአ ምስ ነገርዎ ግና ቅዱሳን ሐዋርያት ቅድሚ መንፈስ ቅዱስ ምቕባሎም ፍጹማት ስለ ዘይነበሩ ኣሰር እቲ ሽንካር ኣብ ኢዱ እንተዘይረአኹ ኣጻብዕተይ ድማ ኣብቲ እተሸከሮ እንተዘየእተኹ ኣብ ጎኑ እውን ኢደ እንተዘየእተኹሰይ ኣይኣምንን እየ በሎም። ዮሃንስ ወንጌል ምዕራፍ 20 ፍቕዲ 25። ድሕሪ 8 መዓልቲ በዚ ዕለት እዚ ከዓ እቶም ደቀ መዛሙርቱ ከም ብሓድሽ ኣብ ውሽጢ ገዛ ነበሩ። ሐዋርያ ቶማስ እውን ምስኣታቶም ነበረ። ማዕጾ ተሸጊሩ ከሎ ጎይታናን ኣምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ መጸ። ኣብ ማእኸሎም ደው ኢሉ እውን ሰላም ንዓኻትኩም ይኹን በሎም። ድሓር ከዓ ንሃዋርያ ቶማስ ኣጻብዕኻ ናብዚ ኣምጽእ ንእዳወይ እውን ርአይ ኢድካ ከዓ ናብዚ ኣምጽእ እሞ ናብ ጎኒ እትዎ ኣማን እምበር ዘይኣማነ ኣይትኹን በሎ። ዮሃንስ ወንጌል ምዕራፍ 20 ፍቕዲ 26 ክሳብ 29። ሐዋርያ ቶማስ እውን ከምቲ ድልየቱ ነቲ ዝተሸንከረ ጎኑ ዳህሲሱ ብኣምላኽነቱ ኣሚኑ ጎይታይን ኣምላኻይን ብምባል መስከረ። ነዚ ደጊሙ ትንሣኤኡ ዘበሰረሉ ዕለት ድማ ዳግማይ ትንሣኤ እናተባሃለ ይጽዋዕ ማለት እዩ። ስለዚ ነዚ ብትንሣኤ ዝረኸብናዮ ተስፋ ድሕነት ክንሕጐስ ከለና ጎኒ ጎኒ እውን ናብኡ ዘብፅሐና መከራ መስቀል እናዘከርና ኣስተንተናን ክነውዕሎ ይግባእ ማለት እዩ። ምክንያቱ ኣብ ትንሣኤ ዝተረኸበ ዓወት ብዋጋ እቲ ኣብ መስቀል ዝተገበረ ተበጃውነት ወይ ድማ ቤዛውነት ስለ ዝኾነ እዩ። ኣብ ቅድስት ቤተ ክርስቲያንና ድሕሪ በዓለ ትንሣኤ ዘለዉ 50 መዓልትታት ወርሃ ትንሣኤ ዝበሃሉ ወርሓ ፍሳን ሓጎስን ብፍጹም መንፈሳውነት ክነኽብር ዘርያዓትና ኣላ። ብጎይታና ሰላም ንዓኻትኩም ይኹን ዝተውሃለሉን ጸጋ መንፈስ ቅዱስ ዝተቐበሉን ሐዋርያት ንትንሣኤኡ ብትብዓት ከም ዝመስከሩ ንሕና ድማ ክርስቶስ ብሓይልን ስልጣንን ተንስአ ንሰይጣን ሰዓሮ ንኣዳም ነይፃውፅኦ ካብ ሕዚ ሰላምን ፍስሓን ኮይኑ እዩ እናበና ነገረ ትንሣኤ ክንውጅ ይግባእ ማለት እዩ። ቅድሚኡ ኸ ኣይተገለጸሎምን ድዩ ዝብል ሕቶ እንተተላዒሉ ምግላፅስ ተገሊጽሎም እዩ። መጀመርታ እንትግለጸሎም ከሎ ቶማስ ሐዋርያ ኣይነበረን። ንቶማስ
እንትግለጸሉ ከዓ ኩሎም ሃዋርያት ብሓባር ኣይነበሩን ስለዚ ንኩሎም ሃዋርያት ንኻልኣይ ግዜ ዝተገለጸሉ መዓልቲ ስለ ዝኾነ እዩ ዳግማይ ትንሣኤ ተባሂሉ ዘሎ እዚ ዋና ምስቲ ዝተሓዘ ዝኽበር በዓል ከዓ ኣብ ተገብር እዩ እዚ ጎይታና ብዕለት ሐሙስ ኣብ ጌቴሰመኒ ዝገበሮ ጸሎት ሊቃውንቲ ናብዚ ዕለት ኣምጽኦም ብደሚቕ ተኸቢሩ ንክውዕል ገይሮም እዮም ዳግማይ ትንሣኤ ዝተዳራረበ በዓል እዩ ናይ ስጉኡ መፈጸምቲ ዕለት ዓርቢ እዩ ኮይኑ ግና ቅድሚ متحاز أو كي تسمني سكور سألت لما سجدت كمية كم نبرة زمستروا العلة يلامي ورد تولد متساءل تواهلوز مسا يسوع كريستوس كبحري أبو كبحري هيوتو كاب منفس قدوس زي تفعليه كوينو نايزل العالم يوزب نسو اكزابير ناي بحر أملاكم سقنا استلعاغ يسوع كريستوس اون ناي بحر أملاكم سقنا نكفلتو اتا نايزل العالم يوز سقنا هيمانات اتا زمهركوهم إيا إلو تزارب ناز عالم نعي ورد تولد متساقل نمأمنان أدحن إلكا نسغا كم كعا مأمنان قطيركا بأفتي سحيوكا بريد إتعاريوكا نمأمنان أبونتكا نجيركا يوم إخا ناتكا جنزب سلسخوانو نعي كعا عابكا يوم نساتم أون حقا حلو زعاو كان كل خواخا كم زخانة زنجر خوهم كل خواخا كم زخانة فليتهم يوم زعاو كان هيبو يوم إيا زنجر كان نمهير يوم إيا ولا سلطان سماو إمبر مدراوي كم زي كونا نمجلاس ناي بحريو إمبر كم مدراوي سجا خم زي رخوا نمجلاس إيون ساتم أون زنجر خوهم تمرتي كواخا أكل زم أكل باري زم باري تولد كم زمز أخو بناتك فقد ويد ما ناي بهري أبونت نمجلاس مبر كم منفس قدس نخفلي أيكونن بناي سلستيم فقط كم استولدس اسمه بفقادو وبسمراتو أبوه ومنفس قدس إلو ليكو قليسو وإيو سو كم زخونكو آمينم إيوم ناولا مستر سلاسة أسفحو أمهيرو ناي أدام بدل سريت كم زرخبا تزاريو إيو أدام مسدقو دحنت زرخبلو ساعات كم زأخلا الناس اللي قبر زوهاب كان يفصنكو بدا سلس معالت تماس ويدما دديموس توهيلات سواع كم مس قويتا تراخيونا يريو تماس معلس صحي معلت كوينو قويتانا يسوع كريستوس بسنوات معالتي فريحهم أوستأكلو بعصو معصو آتيو سلام نعخاتكم يخون بموال تنسعيو كقرص اللهم انتلا أمونكم تماس هوريا أين ورن يوهانس وينجل معرف إسراء نروعتن قدس تماس هوريا بخورستوس تسفا قريسو هوريا ناتوون قدفون خد حاسبا تنسعيو زري هوريا تقون قويتا خمس تنسى انت نقروا كيرو أيامن بموالو استقاوما سويو لقاونتي بتركا ميدما تماسن ناي قويتا تنسعي استقاوما كافتم تنسعي موتان إلن إلو زأمنو مدب أيهود ويكعا صدقاويان وكان سلا زنبرا يولو قويتاقنا عند حرزي أمن دا ناي وحلو قداي تنسعي نمرأي مساوريات كسنح متقبو انتي ولا نحادة دخمن تتعراترن هاوريات كبل نتماس كاوتفاقات نخملس داق مايكي زي تقلص اللهم أفتكي زي نتماس أمان إمبر زي أمان أي تخون إلو نحاتياتو كنا نهيو نعين تدما جنكار زوغن أداون أقارن رأي إلو نقصلو تحسيسو نخرقاقس قورو نحاتياتو انتي فرادة بفقر داق ما يعدل سلازها ودما تماس كسكاو هاكرندي وانجيل بمساق كم شكورتو أروتو كسكاو زي الحسوان دمو كسكاو زفاسسن مسكر ويدما سمع زخوانا هاوري أيو نحنا خنديكي زي قال أي عدل توهيبنا يخون أو قويتا كريستوس ببعلتو إنا بدل كخام حرد كازبزح خالي بزح بديلو يس أي محرد انتبيل يقرأ إلكا عبزي زبزح خاني تمسكين إكزابير زبل الناسوات كندينا داقما يتنسعي توهيلة تسوع سلم تعيو يوهانس وينجيل معرف إسراء قفاد إسراء نروعتن كسكاب سالسا كمتي أوعلة سلس تقلس أخوينو تماس عفتا قدامي تسانو تنسعي قويتا نهاوريخ قلس كالو سلا زين ورا نتنسعي قويتا بسمي تراي زي كونسي زرأيو من تكمسكر دليو كيرا أخو أي أمن بموالو قويتا نايلبو فليتو أو سمنو داقماي نسو أبستر خوالو تقلس اللمو نتوماس هاوريا أسعوعخا نابزي أمس نقداوي رأيدكا خعا نابزي أمس أمو ناوقني أعتوو أمان إمبر زي أمان أي تخون إلوو سلازنبرا إيو نسو أون كم أقبرا مالت إيو أداوقنا ساتمولكو سلازتنكفا قاريان تريفنا إيان قويتا محيرو إيو
توماس دما مليسو قويتين أملاقين إلو بت حدا أملاقنتو بت خالي دما محارنتون قويتنتون مسكرة سلازي زي أمحالتي قويتانا مدحنينا إيس كريستوس داق مايتن سعيد زرقاقة سألان مستران هاوريات زغالة سألان سلاز قونت داق مايتن سعيد تبايلا تسوع مالتيو آمين نعم السوات إيوالنا زنتون زغالين بأفت قوان ملاكتي تأرم اللي وسوات لإكزابير والولادي تدنجل ونمسكر كويل لعالم عالم آمين